ہتھ جوڑ کے میں تیری منت پیا کرینداں، جݙیں دل آکھے جو شام بی بی the روضہ چمݨ ونڄاں، پھردا ہوویں کوئی دھی ہووی کلھا نہ ونڄے، دھی نوں نال رلا ونڄ۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ پابندیاں جو لڳدیاں پئین، جے کوئی ونڄݨ ݙے وی، جیڑھے ویلے عالیہ سئیݨ دی مزار تے ونڄے، دھی نوں آکھے چادر لہا کے آکھ، اڄاں قبر اچ منگدی پئی اے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، بھلا ہووے، ہے قبول ہووے۔ دھی نوں آکھے قبر تے کھڑ کے آکھ، 18 بھراواں دی بھیݨ آں میں، قبر اچ ٻاہر آ، پاکستان اچ ٹر کے میں تینوں برقع ݙیوݨ آئی ہاں۔ قسمت ہے بتول دی دھی دی، منگدی جو ہے چادر۔ رویندی چاچا گوہر کیڑھی ڳالھ ہے؟ رویندی ایہا ڳالھ ہے، علی دی دھی چادر منگدی ہئی، مسلمان پھل مریندے آئے۔ کݙہیں سخت نہیں پڑھیا۔ بھلا ہووے، بھلا ہووے۔ جیڑھے گھر اچ ٻچہ نہ ہووے، گھر ویران۔ جیڑھے گھر اچ ہک ٻچہ ہووے، گھر آباد۔ جیڑھے گھر اچ ݙو ٻچے ہوون، گھر چمن بݨدے۔ تساں ہائے نہیں کیتی۔ جیڑھے گھر اچ 84 ٻچہ ہووے، 83 ٻچہ چپ کر کے ٹر پووے، ہک ٻچہ ہووے جیڑھا تر تر کے ݙیہدا کھڑا ہووے، پتر نہ ہووے، ہووے دھی، صحت مند نہ ہووے، ہووے بیمار، چھوٹی جئی ڳنڈھڑی چائی ودی ہے، ہاں دے نال لائی ودی ہے، رو رو کے آہدی ودی ہے، کوئی رلائی ڄلو ہاں، میکوں اکبر دی شادی دا شوق ہے۔ معجزے توں گھٹ نہیں مجلس، معجزے توں گھٹ نہیں مجلس۔ جی بابا، جی بابا، بسم اللہ کراں۔ آہدی ہے کوئی رلائی ڄلو ہاں، میں اکبر دی شادی تے ڄلݨا ہے۔ بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے۔ صدقہ ہوواں۔ مجلس حسین ہے۔ مجلس دے بعد چاچا جی، کوئی بندہ ہووے، اتھوں دا سردار، اتھوں دا زمیندار ہووے، او کہیں غریب نوں آکھے وطن چھوڑنا ہے تے ہݨے چھوڑنا ہے۔ جیڑھے ویلے گھر ول ویسی، ونڄ کے دھیاں نوں ݙسیسی، بھیݨیں نوں ݙسیسی، فلاں سردار آہدے ہݨے ٹرنا ہے۔ دھیاں تے بھیݨاں آکھسن، بابا آ توں وطن نہ چھوڑ، اساں آپ اوندے کول ٹر کے ویندیاں ہیں۔ اوندی ونڄ کے منت کریندیاں ہیں، ساݙے کولوں ہݨ وطن نہ چھڑا، کل دا ݙینہہ چڑھسی، اساں ٹر ویسوں۔ علی اکبر دے بابے کوں جیڑھے ویلے ظالم آکھا ہے، وطن چھوڑنا ہے، ہݨے چھوڑنا ہے۔ جیڑھے ویلے شبیر ونڄ کے ݙسایا ہے، اڄاں ݙو بھیݨاں چپ ہن یا اکبر دے پالݨ آلی ماء برقع پا کے ٹر پئی ہے۔ بی بی آہدی ہے، کوئی ونڄی نہ ونڄی، بھیݨ تیار۔ جی سید، جی سید، جی سید، جی سید، جی بابا۔ اچھا بابا، نوکر ہاں بابا۔ بی بی آہدی ہے، کوئی ونڄی نہ ونڄی، بھیݨ تیار ای، کربلا ڄاݨے توں ڄاݨ، شام ڄاݨے میں ڄاݨاں۔ بھلا ہووے۔ وطن چھوڑا، وطن چھوڑا۔ شبیر رنا، علی دی دھی آہدی ہے، حسین، نانا یاد آئی؟ ہا اماں دی ڄائی آیا ہے۔ اماں یاد آئی ہے؟ ہا آیا ہے۔ روندا تاں پئیں جو وطن چھوڑ کے ٹریا ویندا ہے۔ علی اکبر دا بابا آہدے، اماں دی ڄائی، رویندی ایہا ڳالھ ہے، میں مدینے دا سردار ہاں، مینوں کہیں نہیں آکھا جو اڄ ٹک پو۔ او میں صدق تھیواں، او میں صدق تھیواں۔ ہکو ہے، ہکو ہے جئیں آکھے جو ٹک پو۔ کون ہے؟ نام عروہ غفاری ہے، نبی دا صحابی ہے۔ کناں توں ݙورا آئی، اکھیں توں نابینا آئی، ݙورا اتنا جو بدل دی گاج نہ سݨ سڳدا۔ توں کے سمجھیندیں جو 28 دی دیگر علی دیاں دھیاں مدینہ سوکھا چھوڑا ہے؟ گھن آ قرآن میں سر تے رکھ ݙیندا۔ اتنیاں کوئی علی دیاں دھیاں رنیاں جیڑھا کناں توں کجھ نہ سݨ سڳدا۔ دھی دے پاسے ویکھ کے آہدے، پتہ کر اے روندیاں کون پئین؟ آہدی ہے، بابا حسین مدینہ چھوڑ کے نہیں، نہیں، نہیں۔ انج نہیں بھائی۔ جی بابا۔ دھی دے پاسے ویکھ کے آہدے، منت لا۔ میکوں اکھیں توں ݙسدا کجھ نہیں، منت لا، میݙے بازو وچ پکڑ کے میکوں حسین دے کول گھن ڄل۔ میں آہداں وطن نہ چھوڑ، میں نبی دے منہ چوں سݨاں، آکھائی جݙاں ٹراں ای ولݨا کوئی نہیں۔ صدقے ہوواں، صدقے ہوواں، صدقے ہوواں۔ بھلا ہووے بابا، ٹر پئی عروہ غفاری۔ دھی کوں نال لا کے سجاد دا پارا آئی۔ حسین آکھائی، سجاد، ایݙے کوئی نہ آوے جے تک علی دیاں دھیاں نہیں سوار ہوندیاں۔ ایݙوں عروہ ٹرے، ایݙوں سجاد دی نگاہ پئی ہے۔ سجاد آہدے رک ونڄ، عروہ تریجھا قدم چائے، سجاد تلوار کڈھی ہے۔ حسین ایویں آئے جیویں جھک دے پاسے پاݨی آندے۔ ڳل اچ ٻاہیں پا کے آہدے، سجاد، ایکوں آوݨ ݙے، ایہو ہکو تے جیڑھا آکھݨ پیا آندے، وطن نہ چھوڑ، او تیݙے نال علی دیاں دھیاں۔ بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے۔ میں صدقے ہوواں۔ ہݨ اوں دھی دے کول آئے۔ مکا چھوڑے میں آخری ویݨ جیڑھے واسطے محنت کیتی ہے۔ ہݨ اوں دھی دے کول آئے جیڑھی ڳنڈھڑی ہاں نال لا کے آہدی کھڑی ہئی، کوئی رلئی ڄلو آ۔ ہݨ میݙا امام کول آئے، ڳنڈھڑی گھن کے زمین تے رکھ کے آہدے، بیمار، کݙے تیار ہیں؟ بی بی آہدی ہے، بابا جی، جے تساں پئے ویندے ہو، مینوں علی اکبر دی شادی دا شوق ہے۔ سید آہدے، ٻہوں اوکھے راہ ہن۔ جݙاں ڳئے اوکھے راہ ہن، اچا ویݨ کر کے آہدی ہے، توڑے اوکھے پندھ صحراواں دے تیکوں کوئی تکلیف، تکلیف نہ۔ جی بابا۔ میکوں شوق ویر دی شادی دی، میں پیدل ٹردی ٹردی ویساں۔ جݙاں بی بی اے ڳل کیتی ہے، علی اکبر دا بابا دھی دا سر چم کے آہدے، میکوں قسم ماں دے برقعے دی، جݙاں اکبر کوں پرنیساں۔ کوئی تاں ہوسی جیں اپݨے پتر کوں سہرا پاوݨا ہوسی۔ آدم توں گھن کے نانے تائیں کل کانڈھی میں بھلویساں۔ ہائے کریں۔ جݙاں اکبر کھارے چڑھݨ لڳسی تیکوں معجزے نال۔ یا سیدا، یا سیدا، یا سیدا، سینہ پیارے کیتی ٻیٹھے۔ جݙاں بھیݨ بھرا تساں مل گھنسو، پچھے ہتھ برچھی وچ۔ او میݙی دھی، میں اکبر مراوݨ گھدی وینداں۔ القوم الظالمین۔